بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم بحق ياسين والقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم يا من يقدر على هوائج السائلين، يا من يعلم ما في الزمير، يا منفس عن المغرومين، يا مفرج عن المغمومين، يا راحم الشيخ القبير، يا رازق الطفل الصغير، يا من لا يحتاج إلى التفسير، يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء، اكفنا ما أهمنا من أمر الدنيا والآخرة، إنك على كل شيء قدير. معبود مطلق شهر دما سمین علیہ الصلات والسلام دی عزت عصمت طہارت مظلومیت دے صدقہ برادران بانیان دے پر خلوص اہتمام اپنی بارگاہ وچ قبول فرما. مالک یوم الدین حاضرین دی شرکت کو عبادت شمار فرما. مالک یوم الدین بھائی ملک حمایوں صاحب نے مرحومات دے خسن دے والدین دے گناہ معاف فرما. مالک یوم الدین گناہ واسطے مراحل برزخ آسان فرما. مالک یوم الدین صدقہ اہل بیت اطہار دا ملک حمایوں صاحب نے پوری لباس صاحب دے اظہار دا دوری تشریف فرما. اور ملک حمایوں صاحب اور سکلین عباس مولانا محمد حسین علوی صاحب قبلہ. مالک یوم الدین من جملہ جتنی بھی تلواڑے دے موچی فیملی سارے جنہ بھی مجلس دے وچ گرایا فیملی باقی جو بھی ہیں ماچھی افراد جس قبیلے نال قوم نال کوئی تعلق رکھ دے معبود مطلق جنہ بھی ذکر مظلوم دے وچ حصہ ملا ہے انہاں دے مقاصد شریعہ کو پائے تکمیل تک پہنچا. اوکھا دور ہے پر آشوب زمان ہے ظالم خوش ہے مظلوم چپ ہے این اوکھے دور دے وچ حجت ثانی شر نامو سے دہر لے تراب مقدم اہل فدا امام زمن دے ظہور تاجیل فرما. انہ دوئیں دی قبولیت واسطے ایک صلوات دی تلاوت فرما. اعوذ باللہ من السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنة یقاتلون فی سبیل اللہ فیقتلون و یقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن فمن اوفا بعہده من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم به ذلک هو الفوز العظیم. الطائعون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنين. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن اللذيذ الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صلوات اللهم صل على الصلاة والسلام على رسوله المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد حبیب الہ العالمین ابی الزہراء محمد. پھر بھی صلوات
وآله التي يبين اللتارين الغر الميامين أما بعد فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صلوات خدا تم سلامت رکھے میں جناب دے سامنے سورہ کوثر دی تلاوت کیتی پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت بسعادت تو پہلے عرب دے بدواں دا معاشرہ بیٹی کو نحوست دی علامت سمجھانا لے لوگ اور بیٹی دے رلے کھانا کوئی نہیں کھاندا اپنی بیٹی کو زندہ دفن کر دیوانا لے لوگ اور حتیٰ کہ قرآن نے انہوں نے نشاندہی کی تھی کہ وَإِذَا بُشِّرَ عَهْدُهُمْ بِالْأُنْسَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا جڑا کہیں کو پتہ لگ گیا جو تیرے گھر دھی جم پئیے پیو دا چہرہ سیاہ ہوئے دا یہ غصے دی وجہ یعنی میرے گھر بیٹی کیوں پیدا ہو حتیٰ کہ اتنا ظالم تے شکی قسم دے لوگ ہن کہ جناں بیٹی پیدا ہو گیا بیٹی کو چاہ کے سما دینے ہن اور نال ہی ٹوڑا کھٹ کے یعنی انہاں کو چاہ کے دور وجنا بھی مناسب نہ ہن سمجھ دے اتھائیں ٹوڑا کھٹ کے تے اتھائیں زندہ دفن کر دے اتھوں تو اندازہ کرو بھی انہاں لوگوں دی سمجھداری کتنا ہو سی یا فہم و فراست کتنا ہو سی میرا خیال ہے کہ خالق نے انہاں دے اتے مہربانی کیتی خالق نے اپنے محبوب کو ایہو جے معاشرے بھیجا تے نال اعلان کیتا لقد من اللہ علی المومنین میں اپنا محبوب بھیج کے مومن دے اتے احسان کر چھوڑ سبحان اللہ میرا محبوب آسی یتلو علیہم آیاتنا میرے آیتے دی تلاوت کرے سی میرے آیتے دی تلاوت تا اثر یہ ہو سی کہ انہاں دے پلیت دل پاک تھی وے سن جنہاں دل پاک تھی وے سن انہاں پاک دلاں کو ایو اللہ محمل کتاب والحکمہ میرا حبیب حکمت دی تعلیم بھی دے سی کتاب دی تعلیم بھی دے سی میرے مہربانو ایڈے غلیظ ترین معاشرے دے وچ پیغمبر اسلام نے 40 سال کردار نال تبلیغ کی 40 سال پورے کردار اتنا پھیلایا اتنا کردار شو کیتا اتنا پاکیزگی شو کیتی کہ ایڈے گندے ترین لوگ پانی پلاون تے جو جھگڑا پویا 400-400 سال تک جنگا جاری رہا میرے مہربانو اس ٹائم پیغمبر اسلام نے اتنا کردار پیش کیتا اتنا آئیڈیل بن گئی نوازتے کہ ایہو جے گندے تے غلیظ لوگ بھی پیغمبر کو صادق بھی تسلیم کریں دے ہن اور امین بھی تسلیم کریں اور جس لے اعلان نبوت کیتا اے بھی اتھا بھی ایک نکتہ تھوڑا جا باریک جیاں نکتہ ہے تھوڑی خدمت گزارش کیتی بنیا کہ لوگاں دا کچھ لوگاں دا خیال ہے کہ 40 سال تو پہلے نبی نہ ہیں 40 سال تو بعد نبی بنے نہ میرے محترم ان گل کوئی نہیں اعلان 40 سال تو بعد کی دینے تو خود فرما رہے کن تو نبیم و آدم و بین الماء و تین نبی تا میں انہ جانے دا ہم جنہ آدم دی مٹی بھی پیدا کوئی نہیں اور صرف میں نبی نہ ہوں میرا مولا امیر فرمیندے کن تو وسیع آدم بین الماء و تین جڈاں دا نبی ہا انہی دیوہارا میں اپنے نبی دا وسیع نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری یعنی انج نہیں کہ نبی پاک نے 40 سال تو بعد مولا دی خلافت امامت دا اعلان کیتا ہوئے حضرت آدم علیہ السلام دی مٹی تے پانی نال جن دی وجہ خلقت بنیئے او مٹی تے پانی بھی عجب پیدا نہ ہن ہوئے تے محمد نبی ہا علی وسیع
لہذا جس لئے پیغمبر اسلام نے اعلان نبوت کیتا ہے چیلنج کی لقد لبست فیکم عمر من عندی میں تواڈے اندر اتنی ساری عمر گزاری ہے کیا کتھے تسا میرے کردار تے دھبا دیتھے انہیں کہ جی نہیں پت فرمایا اگر میں آکھاں جو پہاڑ دے پیچھوں کئی شے ہے موجود ہے تو تسا من گنسو جب کہ ڈٹھا تو تسا کوئی نہیں انہیں کہ جی من گنسو تے صحیح فرمایا بھی اگر نہ ہوئے تو وقت کیا کرو سو انہیں کہ جی ایسا آکھ سو ساڑے اکھیں دھوکا کھاندے ہیں تواڈی زبان ہے کوئی جھوٹ نہیں یعنی اتنا کردار نال پیغمبر نے تبلیغ کی تھی کہ وہ لوگ مطمئن ہو گئے تے گندے اس قسم دھیان جو میں پہلے تو کو دسا چکا مختصر لفظیں دے جاہل ترین لوگ اٹھ کھاوان والے اٹھ مزاج لوگ لہذا میرے محترم اتھے انج بیٹا بیٹی دا تعارف کرایا پیغمبر اسلام نے کہ جڑے کالا دھیان کہ بیٹی نحوست دی علامت ہے بلکہ میں ان کیوں نہ چاہا ان حقوق کے نسواں دا بل پیش کیتے حسنین دے نانے کہ جڑے کل آتے ہیں جو بیٹی نہ ہو سکتے وہ عرب دے بدوں جڑا گھر چلے تے بہنا دے کیا کہنا محمد دے گلہ دے سیدن جو بیٹی نہ ہو سکت نہیں بلکہ بیٹی اللہ دی رحمت ہے سلوات پڑھو خاندان زہران تے اچھے لہذا میرے محترم بیٹی دا بہترین تعارف کرا کے اسلام پھلن پھلن پہ گیا اسلام دی بہترین نشر و اشاعت ہون لگ گئی حتیٰ کہ اتنا اہل ایمان افراد پیغمبر اسلام نے پیدا فرمائے کہ جناب بلال دے پیٹ دے اتے وزنی پتھر رکھ دیتا گیا اور سیخ تپات زبان تے رکھ دیتی گئی تے جائیں ویلے وقت کچھ دیان ہاں ہون دس تیرا خدا کتنی ان الات منات عزہ تیرے خدا نہیں تے جناب بلال چچڑی ہوئی زبان نال ایڈا تبلیغ دا اثر تھیا حسنین دے نانے دا کہ جناب بلال اپنی چچڑی زبان نال آ دیا نہیں میں ای لات منات عزہ انہ ترے تے لانت کرے دا میرا خدا اوہے جڑا وعدہ اولا شریک یعنی ایڈا تبلیغ دا اثر ہی ایڈا پیغمبر اسلام نے مقدمہ قائم کی لیکن تو اک پتہ ہے سیانے لوگ تشریف فرما ہو دو دریاواں دے درمیان جرہن والے لوگ کدھی والے لوگ بڑے سمجھدار ستھی لوگ موجود ہو تساں جڑا نہ جان دیو کہ پروپیگنڈا جھوٹا بھی ہوئے تو اندر اثر ضرور ہو کسی دے خلاف بھی ناجائز بھی الزام لا دیو تو ترائے چار بندے اندر نال بھی ہو ویندے نے اے کوئی نہیں رہتا جو سچ کیا ہے تو جھوٹ کیا ہے ایک شخص ہے جنہاں نام ہے آس ابن وائل انہیں پیغمبر دے خلاف پروپیگنڈا کیتا اللہ لعنت کرے سی بھئی محمد جتنا نظام قائم کر گئے نا نظام اتنے تک ہے جتنے تک محمد خود دے جنہیں چلا وے سی اور بلکہ نقل کفر کفر نہ بشت یہ ایک لفظ استعمال کیتا چونکہ محمد مقتوع نسل ہے یعنی نسل ہے ہی کوئی نہ ان دی اولاد کوئی نہیں ان دی نسل کوئی نہیں جس لئے چلا وے سی ان دا نظام بھی نال ختم ہو سی کیونکہ سب تو زیادہ پیو تو بعد مخلص ترین ہوں دیئے پیو نظام نال اولاد اولاد تہے کوئی نہ اتھائی نبی پریشان تھے جائیں موقع تھی میرے مہربانوں نبی پریشان تھی ویا ہوں موقع تھی خدا تسلی دینا اور بلکہ اوائل اسلام دے جنہاں اللہ دا نبی پریشان تھی ویا ایک دفعہ تا خالق نے ایسی تسلی دیتی فرمیدن میرا حبیب اے مالی پریشانی اے افراد دی پریشانی تو پریشان نہ ہو وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْزَا میں تے کوئی اتنا عطا کرے سا اتنے تک تے کوئی عطا کریں دا ویسا جتنے تک تو راضی نہ ہو سا اتنا سوچنا لگا لے ہیں کہ دنیا دیا اللہ راضی ہوئے اللہ چاہنے میرا محبوب راضی ہے لہذا میرے مہربانوں پیغمبر اسلام نے اجلے تانہ ملیا جس لئے لوگاں پروپیکنڈا بنایا جہ جہ تے بہ کے چلیاں تے بہ کے بے محمد ٹھیک ہے انہا نظام اتنے تک کہ جتنے تک خود دے جلے چلا ویسی انہا نظام ختم ہوئے سی تو اس ٹائم اللہ نے سورہ کوثر نازل فرمائی اللہ اکبر فرمایا انا اعطیناک الکوثر درود پڑھو نا خاندان زہرا تے شاہ
شرفا دا مجمع جدے سورہ کوثر نازل ہوئی نا تے خالق دی آواز منجی پریشان کیوں تھی نے میں تے کو زہرا جیسی کوثر عطا پیا کرے عظمت سیدہ پہ بلندر سلوان ایڈی وڈی نعمت عظما دے بدلے فصل لربک اپنی رب دی رضا واسطے تو نماز ہی پڑھ ون ہر تے قربانی بھی کر یعنی نعمت عظما آئی نا جناب سیدہ سلام اللہ علیہا تے بدلے پیغمبر کو حکم دیتے نے فصل لربک ون ہر نماز ہی پڑھ قربانی کر تے اگلی گل بھی بڑی غور نال سن کہ ان شان اکہ وال ابتر او جڑا تے کو تانا ودا دے دے او جڑا تیرے خلاف پروپیگنڈا ودا کرے نے او جڑا تیرے خلاف اپنی پلاننگ تیار کر رہے لوگوں کو تیرے خلاف کر رہے میں خالق وعدہ پیا کرے نا او ناکام او نا مراد ہو سی دنیا دے ہر کونے تے این بطول بیٹی دی تیری اولاد نہ ہوئے تا میں تیرے خالق ہی ہوں میرے مہربانوں ذرا توجہ فرماؤ کیڑی جگہ ہے جتھا بطول دی اولاد نہیں وسط کیوں بھائی جی ہر جاتے ہیں نا کوئی ایسا ملک نہیں کوئی ایسی کنٹری نہیں کوئی ایسا براعظم نہیں کوئی ایسا خطہ نہیں جتا سیدہ کونین دی اولاد نہ یہ مالک کا وعدہ ہے بلکہ میں ایک جملہ آکھ سچا کہ مالک یہ بھی وعدہ کیتا ہو سی کہ اتنے تک قیامت بھی قائم نہ ہو سی جڈا این صدیقت القبرہ دا ایک یوسف بیٹے دا جب تک ظہور نہ ہو سکے اتنے تک میں قیامت ہی قائم نہ کر سکے لیکن شرفا دا مجمع پیغمبر اسلام نے سب تو زیادہ تعارف بیٹی دا کرائے اور اے بھی فرمائے کہ جنہ تارے گھر بیٹی پیدا ہوئے پریشان نہیں ہونا جائیں بندے دے گھر ترائے بیٹیاں ہو سے میں محمد زمانت دے سا ہوں قبری تو اٹھ دا ودا ہو سی میں جنت لکھوا دے سا حتیٰ کہ روایت تک روایت اتنا بھی ہے کہ اگر ترائے بیٹیاں ہیں ایک بندے دے گھر موجود ہیں تو قیامت النوار ترائے بیٹیاں جو ہک کیا کھیچا مالک یوم الدین این میرے والد میری تربیت کیتی ہے اس میرے والد میرے نال بہو محبت کردہ ہے مالک یوم الدین میں سفارش کرنیا میں التجا کرنیا میرے والدین کو جہنم نہ بھیج اللہ بیٹی دی سفارش دے ہوتے والدین دے گناہ معاف کر چکے لیکن ایک دکھ بری بات افسوس بری بات چونکہ میں ٹائم دی نزاکت کو سمجھتا کیونکہ افراد کافی پڑھنا لیں لہذا میں سارے سارے مہمان ہیں یہ تو میرا گھر ہے کہ میں جسارت کی تھی تھوڑی جی البتہ معاف فرمائے سر میں اگا پڑھنا ہی تو اس واسطے میں بہ گئی ہیں کہ بلالوی صاحب محسوس نہ کرے سو ایک سلوات پڑھو نا اونچی آواز نال خاندان مہربانی سے بہرحال میں ایک افسوس بھری بات ایک دکھ تو انل شیئر کرنا چاہنا کہ جیڑی ایک حصے دی مالک ہے جی کو اللہ نے باپ واسطے رحمت بنائے اور کیوں جی ظالم باپ ان کی غصب بھی حق اسے رکار دے جن دے دو حصے جعفری صاحب کو کوئی کچھ نہیں آدھا جن دے ایک حصہ ہے حق لٹین دے یوں دا پہ سکا پیو لیکن خدا دی قسم وہ کیونکہ رحمت ہے نا چار کپڑے دے جو پیو ٹور دیتے تھے دھی کو پتہ یہ جو میں کو حق نہیں ملیا باتی جھولی چاہتے دعا منگی حق نہیں ہوئے دیتا تھا کوئی مسئلہ نہیں لیکن میری دعا ہے نے میرے پیکے نہ گھر وستا ہے کنا ہری کا بات دعا کر اس واسطے میرا مہربان آج موقع ہے بیٹی دے حق دا خیال کوئی پتہ نہیں زندگی دا بیٹی دی اہمیت کو سمجھ اچھا بتا کئی کئی اپنے بہانے پیش کرنے او جی بھراواں کو معاف کر گئے خدا دے بندیا کریں دو حصے نے مالک تو معاف نہیں کی میرا مہربان وہ معاف نہیں کرتے ویندی پیو نہیں اون دے وچ اللہ حیا اتنا پیدا کیتے جو تیرے کو گل نہیں کر سکتے ورنہ اگر اس دا دل چیر کے ڈٹھا ونجے تو کیا خیال ہے ہر بندے کو اپنی اولاد پیاری ہوگی اچھا میرا ایک سوال ہے
مؤدبانہ گزارش کرسا، میں زیادہ او نہیں کر سکتا جسارت، میں مؤدبانہ گزارش کرسا تاری خدمت میرا مہربان، اگر بیٹی تو ٹور چھوڑے اور بیٹی دی شادی ہو ونجے، تیری بھی تو بڑھڑا ہو ونجے، تیرا انتقال ہو ونجے، بیٹی دا شوہر فوت ہو ونجے، ترائے چار بچے ہو ونجے، تو ایڈو حق نہ دیتے ونجے، اولاد چھوٹے چھوٹے بچے کتو پلے سی؟ اس پر آشوب دور دے وچ عورت مزدوری کر سکتی؟ ٹھٹا صاحب بارتے دی، کاش کہ میں کو اپنے والد اپنے حق کو محروم نہ کرینا، تا آج میں کہیں کمینے دے گو ہاتھ نہ پھیلا، خدا دی قسم مت خیال کریں جب بھرا بھینی نال بڑی محبت کریں، کوئی محبت نہیں کرتا میرا مہربان، کوئی محبت نہیں کرتا، جلے تو تر میں نے یہ بھرا ہوندن بھینی اپنے مشکلات پیش کریں رہے ہیں، انہیں بھراواں دی خدمت گزارش کریں رہے ہیں، کوئی قسمت والے بھرا ہوندن جڑے پروٹوکول لے دن، ورنہ بھرا لفٹ ہی نہیں کریں، لہذا میرے محترم میں دو گزارشات کرسا، ایک اپنی بیٹی دا حق ادا کر، دو جب محمد دی بیٹی دا حق ادا کر، خم سیدان دا حق کے تیرا نہیں، یہ ٹیکس نہیں تیرے ہوتے، بتا سمجھے کو ٹیکس لاتا کہ نہیں، اس سیدان دا حق کی اس واسطے جو صحیح فرمایا جعل صداقہ الارض و ما، پوری دنیا دا اللہ لکھا ہے ریشمی کپڑے دے ہوتے، ایک تحریر لکھی ہوئی جبرائیل جنتی جو گھنتے آئے جنتے تو لکھا ہے جعل صداقہ الارض و ما، زمین بھی فاطمہ دا حق مہرے اور پانی بھی فاطمہ دا حق مہرے، معمولی نہیں بنت پیغمبر، معمولی نہیں ام الحسنین، حقوق عادل کی قادن، عدالت کی شرعی تعریف کیا ہے، اعطاء ذی کل حق حق ہو، صحیح فرمیندن عادل ہوئے جڑا ہر صاحب حق تک حق پہنچاوے، اور خدا دی قسم جن بندے دے گھر بیٹی ہے، میں جملہ آدھرانا ہے، میں آدھرانا مجلس ہر مجلس اکثر آدھرانا، جائیں بندے دے گھر دے وچ بیٹی ہے اور کیوں انہا حق نہ دے وے، تو میں کم از کم کو عادل نہیں سمجھتا، اس طور دا پہنگا دا ظالم ہے، وہ شخص کوئی مومن نہیں ہے، بندہ اس تو وڈا ظلم کیا ہے کہ جہی تیری اولاد ہے تو انہی حق قصب کرن دے وچ ڈاکہ مار رہے ہیں، اندھے دو وجہ ہو سکتے، یا تے کو زمین تے پیسے نال اتنی محبت ہے کہ بیٹی نال محبت ہی نہیں، دو جی وجہ ہو سکتے تو یا اتنا جاہل تے گرے ہویا انسان ہے کہ تو بیٹی نال بیٹی دی اہمیت کو نہیں سمجھ سکتے، دیکھو پتہ ہی نہیں بھی بیٹی دی اہمیت ہے کیا سکتے، اگر نراز نہ ہو تو میں تھوڑے ہی دو چار جملے آتا تو میں جملہ مسائب دا پڑھ سا، میں اپنے برادران کو ٹائم لے سا، تھوڑے جا آکھو تو بیٹی دی اہمیت دے دو جملے آکھا جا، ایک سلوات پڑھو میں معاشرے دے جڑا مشاہدہ کیتا ہے، خدا پترانا لاباد، میں معاشرے دے وچ ایک تجربہ کیتا، جب صاحب ادھی رات لے خدا دی قسم پیو آوے نا تے حقل چمارے، جو میں آیا کھڑا تے سردی داڑی دروازہ کھولو، نہ پتر اٹھ دے نہ بیوی، سب تو پہلے دھی اٹھ دی، دروازہ کھلے سی گرمیاں دا موسم میں تا پانی پوچھ سی، سردیاں دا موسم میں تا چاہ، جتنے تک بابا بستر استراحت تے سمسی نہیں اتنے تک بیٹی کو آرام نہیں آتا، اور یہ جڑا بیٹی دے حق تے ڈاکا مار تے خوش بیٹھا ہوندے، کدے ان جنہاں دے دو حصے ن، کدے انہاں دے حق تے ڈاکا مارے نا، تیرے گربان وچ حق سٹ تے آکھن دے ساڈا حق، تے بیٹی دی اہمیت کو نہیں سمجھا، کئی دفعہ اتفاق ہوئے پیو پردیس اجراندہ ہوئے نا تو فون کرے پتران کو پوچھ دا رہے ہوئے دیں پترہ دن بابا میرے واسطے فلانی شاہ گھننا ہوئی بابا فلانی شاہ گھننا ہوئی بابا جیرا دھی کو پوچھ دے دیا دیا کشا نہ گھننا تو آپ گھر والا بابا میں کو دنیا دی کشا نہیں در بابا میں کو تیری در بات کہ نہیں تجربے تطورتے جیرے صاحب اولاد بیٹھے ہو
کدے تجربے دے طور تے دیکھ دکھائے پوچھ دکھائے یا تجربہ کر دکھائے پترا نہ ناراض تھی ونے پتر ہفتہ ہفتہ نہیں ملے اگر دھی نال ناراض تھی وہ 15 منٹ تک برداشت نہیں کرے دی 15 منٹ تو بعد ہاتھ باتیا دی اے بابا تو جو میرے اوتے ناراض ہے میں تیرے گھر چوکھا رہنا ہے میں کتنا رہنا ہے میں تے لازے دی میں ماں نہ بابا تو تے میرے نال کم از کم ناراض نہ تھیا کر ایڈی رحمت دھی دے اوتے ظلم ناقابل برداشت ہکا دھی ہے محمد جناب خدیجہ دا آخری وقت پہ نبی فرمائے کچھ منگ ادی کیا منگا تائیں جی شوال علم یجد کا ووجد کا آئلن فاغنا دی آیت میری شان نازل بطول جہی میری بیٹی نبی فرمائے میں تیرے شوہر بھی ہاں تیرے نبی بھی ہاں تیرے رہبر بھی ہاں میں حکم نے نہ کشم مانگ میرا دل آتا پہ تھٹا صاحب بار کیا دیا اگر نے انہیں چاہنے تو میرے بعد میری حکہ دیئے روے نہیں اجرکم اللہ سبحان اللہ ہر آت واس پوئے تو میں نے باتیں چھوڑے سمجھ زیادہ نہ پڑھا عالمین نرامات میری حکہ دیئے اچھا میں تارے کو کچھ نہ والا نہیں رونی ستے پین آخری وقت اللہ دے نبی دا دروازہ کھٹکے اہل بیت نبی میں محمد کو ملنا ہے اجرکم اللہ بڑی خلوص علی مجلس ہے میں نبی اہل بیت نبی میں محمد کو ملنا ہے بی بی ہولے ہولے کہ میرا بابا ستا پہ گھر والا واپس آمی بعد ہے دوجی دفعہ آواز میں ضرور ملنا ہے بی بی آکھے گھر واپس والا جلے تریجی دفعہ آکھے نہ جو میں ملنا ہے رو پئی نبی دی دھی گرم گرم ہنجو میرے آقا دے چہرے تے پین اکھ کھلی دیکھ کے دن میری جینے تا نہ رو بابا کوئی مر دے میں آدھی ہیں واپس والا جو آدھے میں ضرور ملنا ہے اور میں دن یا علی وانی گھننا دیکھ کہتا میری دھی عام بندہ نہیں ہے موت کا فرشتہ ہے یہ بڑے بڑے نبیوں نے دروازے تے بھی نہیں رکتا یہ تیرے درد عزت ہے آج موت کا فرشتہ اجازت نہ کھڑا مانگا ایک گل نبی کی تھی تے عالمین دی رحمت رو پے بابا روندا کیوں ہے روما تا میں جو تو لہجے دا مہمان روندا ہی واسطے ہاں جو اج تیرے درد تے ملائک رک گئے 6 مہینے پورے آخری جڑے 6 مہینے پڑھو تاریخ 6 مہینے پورے آیت تطہیر دی تلاوت بلند آواز نال نبی کرے نا انما یرید اللہ تے پوچھدا اے زہرا اجازت دےوے تے میں اندر لنگھاواں آدھی بابا دھیاں پیواں نہیں کوئی پردے ہون دین تو لگیا آیا کر پوچھتا کیوں ہے دے کہہ دے پوچھدا اے واسطے لوکاں کو دسیندا ودا جو تیری عزت کیا ہے خدا پترا نال آباد رکھی بس جد لمبا نہ تو وین کرے نا نہیں رنی بابے تو بعد میرے بھرا جن جو 4 رسول دیا دھیان برادران اہل سنت میں کہنا کوئی اختلافی طنز نہیں کرتا لیکن اتنا ضرور رہنا ہے کہ 4 دھیاں جو آدھے رسول دیاں ہک تو راضی کیتا گئے کوئی نراض ہوئے تو ماں میں راضی ہوئے او شیعہ او خدا بچے نال آباد رکھنے جنہ آوے آدھے پیو اٹھی کردہ بابے تو بعد 3 گھنٹے چپ کرتے کھڑی رہ گئے 3 گھنٹے تو بعد پوچھے نے کیویں آئی ہیں اللہ بس اشارہ ڈی بی بی دا تذکرہ ہو سی نے اپنا حصہ ملا ہے میں آخر جملے اتنا پڑھنا چاہتا 2 بی بیاں نبی تو بعد جنہاں تے مصیبتاں دے پہاڑ ترٹ پئے ایک نبی دی دھی ائی بھائی علی دی دھی اگر ساورے پاسوں کئی عورت دے تشدد تھیوے اگر محکل مارتے آدھیے میں وسطیاں میرے ڈھیر سارے بھرائے
شام کو پتہ لگو سی میں بھراواں کو کال کرے دیا روندے واسطے روانا لا مریدی رہ گئی ہے نبی دی دھی واسطے کوئی چھڑاوان نہیں آیا جو بھرا جو کوئی نائی اجرکم مال اللہ سبحان اللہ میں آنا بھرا کوئی نائی محمد دی دھی دا جڑی علی دی دھی ای و اٹھارا بھراوان دی بھین آئی قیامت تک روندے رہو تاوی درد بھول نہیں سکدا جڑی دا بھرا کوئی نائیوں کو مدینہ جمرے دے رہے تھکے نہیں ابتدا ہے مجلس جڑی اٹھارا بھراوان دی بھین آئیوں کو کربلا تجام تک مسلمان مرے دے آئین جتنا مرضی آوے مارو لیکن جڑا قرآن پڑھ داوے دے باغی نہیں نمازی ہے دو جملے خبر پڑھ دا روان آلے دو ظلم تھا ایک ظلم مدینہ بیا ظلم کربلا فرق بڑھا ہے کربلا بچے مرید رہ گئے ان ماں دے دیا رہ گئی ان مدینہ ماں مریدی رہی تے بچے دے دے رہے روڑا لا میں خط نہیں پڑھ سکتا کیونکہ ماحول اس طرح دے میں ایک جملہ دا جلے دروازہ جل گئے بزا سہارا دیتا ہے اوہلے مسنت آسمائے تے آگ کھلی ہے نصف آکھیا جو میں کو پس لیے درد ہے نصف آکھیا جو میرے ہاتھ زخمی ہے نصف آکھیا جو میرے حسنائن کی تھائن فورا نہ دیئے بزا نصف آئے پیر کہنے حضر بی بی تیرے گھر فوج آئی آخری جملہ پڑھ دا پیا دیئے جلدی دسا میرا سردار کن گئے اوہلے بی بی روتے آدھیئے تیرے سردار دے گالے تے رسیاں پاک دربار کن گئے آدھیئے میں کو پیوں دی پاک چاہدے میں کو پاپے دی ابانے عالت جو اتھا یہ جتھا علی تھمبے نال کھڑا علی دے دامنے جہاد پایا دیا خلو اپنا امی والا انشورن شہری آدھیا چھوڑ دیو ورنہ مسار دیوال کھلے سا مدینہ برباد ہوئے سی قرآن دی قسمے میں کو معافی دیوائے ایک ظالم نے تازی آنا چاہے وہ ہاتھ دے مارے جڑا علی دے دامنے جو پکڑی کھڑی آئی نو تازیانے لگے تجھی میں روے بہندی بہندی زمین تے بہے گئی ہے ہولے ہولے موہی جو لاب پہ نکل دینا دیئے محمد آہ بابا تھی رول گئی ہے اللہ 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 اللہ